ناکو، زاناں چی بوتہ تو شی مئے گٹی کتن۔ یار، آ روچ تو بے حال ئے، تو گوں ما تو زندگی تک جدا نہ بی۔ مرچی تو گوشے کہ مئے گٹی کتن۔ خیر، تو دل کہ چہ منا پرشتہ زور سرا نہ۔ بلے خیر۔ ہلو۔ کمالی، ترا چون ایں مرچی؟ برابر تئی لانچ بڈتا، تو پریشان پریشان گندگا پیداک ئے۔ ہچ نہ یار، مرچی بس یکے کمو دل تاب دات۔ سالے بی من گوں گپا، مرچی وتی دل پچ گے، من تنہا کو۔ او مرچی من گوشی کہ تو من نیمگا چہ پارک ئے، تو وب بگو۔ اے وڑا مردم دل ترکی یا کہ نہ؟ نوں تو وب بگو۔ ہما انسان کہ منا وتا چہ گیشتر ہمائی سرا بھروسہ۔ من گو زندگی توکا بلکیں اگر چوشیں ٹیمے بیا کہ ما جدا بیں، گڑا من بلکیں بے وفا بوت کناں، ما آئی ءَ دھوکہ دات کناں، لا زندگی منا یلہ دات نہ کن۔ منا وتا چہ گیشتر آئی سرا یقین اِنت۔ بلے ہمائی ءَ مرچی منا دھوکہ دات شو۔ دنیا ہمیش اِنت۔ نوں بغیر آئی یات و درداں دگہ من کرا ہچ نیست۔ کمالی، ترا گپے بگوشاں، ادا بس مہرے نام پش کپتہ۔ اگاں تو کسی ءَ دل دات، ترا باندا لگت جنت و بے ہیال کنت۔ کمالی، یا تو نشہ ءِ آماچ بئے، یا تو چو راشد دیدار ءِ پیما ملنگے جوڑ بئے۔ ادا انوں زندگی ءِ گوما لیب بوگا انت، مہر ءِ نام ءَ مردم رد دیگ بوگا انت۔ ناں تو زندگ بوت کن ئے، ناں تو مرت کن ئے، ہمک روچ چو وروک ءَ وتا وران کن ئے۔ پدا تو زان ئے گوشی چی گوشی؟ کہ من تو تاکہ زندگی جدا نہ بیں، بلے مرچی وتی کتگیں گپ ءَ چہ وت پراموش انت۔ اناں کمالی، چوش مگوش، بلکیں بوت کنت آ مرچی یک انچیں مجبوری ءَ گوں دچار کپتگ۔ ترا نوں پہمگی، بلکیں آ نہ لوٹیت تو منی گوما پریشان بہ بئے۔ ہمبلی، تو چونیں گپ جن ئے؟ من زاناں انچیں ناسمجھ و نالائکیں انسانے آں کہ وتی مجبوری ءَ منا گوشت مکن۔ تو چیا دل ءِ ٹپاں گیش کن ئے؟ من زندگی ءَ کسی سرا بھروسہ نہ کتگ۔ اولی مردم اے ماہنور بوتگ کہ سرا بھروسہ کتگ۔ شیا کہ منی بھروسہ پروش، نوں من یار کئی سر بھروسہ کناں؟ ادا حقیقتیں مہر نیست۔ است۔ نیست انت۔ است۔ نیست انت۔ است۔ است انت۔ نی۔ اشیں آخر تو وتی راہ اتکئے نا۔ منزل کہ نی، راہ مجیر۔ کمالی، دل نوشی گپ بجن، بلے پہ تئی ہاترا دو دانک گوشان روں۔ ہما مردم کہ مدام آئی ءِ دیما تو چو عکسی ءِ دروشم ءَ ظاہر بوتگ ئے۔ چو کہ تو گپا ئے، تئی مانو بے وفائے نئی۔ مرچی لازم آ یک مزنیں مشکلی ءَ گوں دچار کپتگ۔ کمالی، تئی دردناکیں کسہ منا دگہ نیمگے ءَ برگا انت۔ من نوں ترا یلہ دیان ءَ رواں۔ ہو، تو برو، منا تہنا بکن، بلے من گمانی دنیا ءَ گار باں۔ یا ملنگے جوڑ باں، بازار ءِ کنڈی ءَ ننداں، نداراں چاراں و دل ءَ دروگی تسلا دیاں۔ ہمبلی، گپ چو اے وڑا انت، من ترا سمجھارینت نہ کناں و تو نہ سمجھے۔ اگاں من زندگاں تہ پرسا کس مرو۔